هن مڃيو قرآن مجيد، ڳالهايو نه ٿا؟ چيو نه مڃيو. چي ٿو مان مڃان ٿو قرآن مجيد کي، پر شراب پنهنجي منهن جو لاهي نه ٿو. هن مڃيو قرآن مجيد کي، چي ٿو مان مڃان ٿو قرآن مجيد کي، پر جوا کيڏندو ٿو رهي. هن مڃيو قرآن مجيد کي. قرآن عظيم ۾ الله فرمائي انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلکم تفلحون. الله جي قرآن مجيد ۾ شراب کي حرام ڪيو آهي، نشي کي حرام ڪيو آهي، هيروئن کي حرام ڪيو آ، آفيم کي حرام ڪيو آ، چرس کي حرام ڪيو آ، ڀنگ کي حرام ڪيو آ. هاڻي جيڪو ڀنگ ٿو پيئي، جيڪو چرس ٿو پيئي، جيڪو آفيم ٿو کائي، جيڪو شراب ٿو پيئي، اهو ڇا قرآن مجيد کي مڃي ٿو ڇا؟ او منهنجا عزيزو، منهنجا دوستو، پاڻ سنڀاليو، جيڪڏهن جائي پائي قرآن مجيد کي مڃو ٿا ته مهرباني فرمائي پاڻ کي نشي کان، پاڻ کي هيروئن کان، پاڻ کي آفيم کان، پاڻ کي چرس کان، پاڻ کي ڀنگ کان بچايو، ڇو ته ڀنگ حرام آ، چرس حرام آ، شراب حرام آ. انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان. چو انشاء الله شراب جي ويجها نه وينداسين، چو نشو نه ڪنداسين، چو آفيم نه کائينداسين. چو چرس نه پيندا ناجائز آ حرام آ قرآن مجيد منع ڪئي آ الله منع ڪئي آ رسول الله منع ڪئي آ مهرباني فرمائي پاڻ کي شراب کان نشن کان بچايو قرآن مجيد جي نافرماني نه ڪيو تباهه ۽ برباد ٿيو انما الخمر والميسر ۽ جوا به حرام آ. چو چو جوا حرام آ. ڪرڪيٽ واري جوا اها آڪڙا واري جوا اها حرام. جنهن به قسم واري جوا آ سڀ حرام. چو لوڊي واري جوا حرام. نونٽڻ واري جوا. هي سڀ حرام آهن. نه وڃو جوا جي ويجها، الله اجاڙي ٿو جواري قيامت جي ڏهاڙي الله جي نافرمانن جي لسٽ ۾ هوندا. هن کي وري جوا کان سواء مزو نه ٿو اچي. ابي مرحوم فرمايو مان هڪڙي جاء تي جلسي تي ويس، هڪڙو ڇوڪرو ڀڄندو آيو، چيائين سائين دعا ٿو گهري مانجي بابي لاء. بابا سائين فرمايو، مان پڇيومانس، مان ڇو گهران ٿو؟ چي سائين ايڏو جوا جو شوقين آ، سڄو ڏينهن ٿو جوا کيڏي، پوء رات جو گهر ٿو اچي، سڀ دوست يار هليا ٿا وڃنس، مزو نه ٿو اچيس، سمهي نه ٿو پوي، ٽن کٽن جي پاون کي پٽڪا ٻڌي چوٿين کٽ جي پاوي سان پاڻ ٿو ويهي رهي. پوء سائين سڄي سڄي رات جوا ٿو کيڏي. هل ايڏو عشق جوا سان، ايڏي محبت جوا سان. جو جوا ۾ تباهي آ، جو تباهي آ. هي جواري پنهنجون زالان ٿا جوا ۾ ڦرائين، نياڻيون ٿا ڦرائين، ڀينرون ٿا ڦرائين. چو شرابي نشائي به بيهوش آ، چو جواري به بيهوش آ. چو چو نشائي به بيهوش آ. نشائي به سڄو ڏينهن ٽم لڳو پيو هوندو. نه گهر واري جو خيال، نه ٻچن ٻارن جو خيال، نه ڀينرن جو خيال. مان ويس بازار ۾، مون کي ڪير وٺي ويو، چيائين هلو ته دڪان مان نئون کوليو آهي دعا ته گهرو. مان هلي اتي پهتس، ائين جو نظر ڪيان ته هڪڙو ويچارو هيروئين پيو آ، پر اونڌو. پوء نشي ۾ ڇا پيو چئي، ڏينهن جا 12 پيا ٿين، ٽاڪ منجهند جو لڳي پئي آ. چئي پيو، سڄي دنيا ستي پئي آ، رڳي ۾ اڪيلا فقير جاڳندا پيا. عزيزو! نشائي به تباهه آ، جواري به تباهه آ. اهي شيطاني ڪم آهن ۽ ٽئين نمبر تي الله سائين فرمايو، ڍارا نه وجهرايو. ڇا نه وجهرايو؟ ڍارا. ڍارا ڇا کي چئبو آ؟ اهي جيڪي لڪيران ڏسندا آهن فقير، قسمت ٻڌائيندا آهن. ابا تنهنجي قسمت ته هيئن آ. هاڻي هن نڀاڳي فقير کي چيو، پهريون پنهنجي قسمت ته ٻڌاء، اڃا گهڻا سال رلندو وتندين، ڦرندو وتندين. ايمان وڃائي ويهي رهيا آهن مسلمان. اسان ڄم آ، اسان جي ڀيڻ خبر ٿي پئي فقير آيو آ، جلدي ٻاهر نڪري ٿي اچي ڄڻ ماء پڄيس. ادا هٿ ته ڏس. امان ڇا ڪيان هٿ کي؟ چيو امان مون کي پيٽ ۾ وسم آ، ڏس پڙڪاء ته نه ڏيان ني. هو فقير به ڏسي ڏسي چوندو امان لڳي ته نياڻي ٿي. چيو ابا ائين نه ڪجانء. چيو امان پوء ڀلا هزار مڙئي خرچي ڪرائي فقير جي دعا وٺ، پوء ڏس ته الله ڪيئن ٿو پٽ ڏئي. اي يارن ۾ ڦاٿا پيا، آمرن ۾ ڦاٿا پيا، ابجد ٿا ڪرائيندا وتون. سائين منهنجي مينهن چوري ٿي وئي آ، هي پنج نالا ٿي، تون ڏس ته سهيون ڪنهن منهنجي مينهن کي چورايو آ. پوء وري عامل آئون جي سڄائيء تي ابجد ڪري پوء وري هڪڙو نالو ڏيندس. چوندس يار هي نالو آيو آ، لڳي ٿو هن مينهن تنهنجي چورائي آ. ويچارو اهو هجي نه هجي، هن عامل جي چوڻ تي ويچارو اهو ڪاٺ ۾. ابجد ڪفر آ، حاضرات ڪفر آ. هي وري حاضرات ٿو ڪرائي، سائين مولوي صاحب حاضرات ٿو ڪري. ڏس ته سهي، منهنجي مينهن ڪنهن چورائي آ. عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، غيب جو علم ڪنهن کي آ؟ الله کي. نٿا ڳالهايو؟ الله کي. قرآن عظيم ۾ الله سائين فرمائي عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. او منهنجا عزيز ۽ منهنجا ڀائرو، الله فرمايو علم غيب صرف مان الله کي آ، ڪنهن به عامل کي، ڪنهن به مولوي کي، ڪنهن به پير کي، ڪنهن به فقير کي، ڪنهن به نبي کي غيب جو علم ناهي. الله فرمايو صرف جو صرف علم غيب مان وٽ آ. ڪنهن به مخلوق کي، جن کي يا ملائڪ کي غيب جو پتو ناهي. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هي وري چئي ٿو مان جن کان ٿو پڇا ڪيان. حضرات معنيٰ جن کان پڇندا آهن. الله جيڪڏهن جنن کي علم غيب هجي ها، جي حضرات صحيح هجي ها، جن سج صحيح ڳالهائين ها ته نبي سائين حاضرات ڪرين ها ڪونه ها؟ ڳالهايو نه ٿا؟ اما عائشه ويچاري تي بهتان لڳو، الزام لڳو. سائين جن هڪڙي جنگ کون وٺيا غزوه بني المصطلق. نبي سائين جن جنهن به جنگ تي ويندا ها، هڪ نه هڪ گهر واري خدمت لاء وٺي ويندا ها. تو غزوه بني المصطلق واري جنگ ۾ اما عائشه جو ڪوڙو نڪتو. سائين جن عائشه کي وٺي آيو. جڏهن جنگ کان موٽيا، هڪڙي جاء تي رات پئجي وئي. هڪڙو ڪجاوو هوندو هو جهوپڙيء نموني، اهو ڏاچيء سان ملائيندا ها. پوء ڏاچي ان ڪجاوي کي کنيو ايندي هئي. هاڻي نبي سائين جن موٽيا اترون، جماعت به نبي سائين سان گڏ ها. اما اسان به ڪجاوي ۾ ها. اما ۽ اسان ويچاري جهٽ کلي جنهن جو نظر ڪيئن ته ڄاڻ فجر ٿيڻ واري آ. ڪجاوي مان نڪري وئي پردي سان قضا حاجت جي خيال ۾. هيڏانهن وري نبي سائين جن اتي نه پئي. سائين جن کي علم ئي نه ته ڪو عائشه ڪجاوي مان نڪري وئي آ. سائين جن فرمايو جلدي جلدي اٿو، سوجهرو ٿيڻ وارو آ، فجر پڙهون. سفر پنهنجو شروع ڪيو. نبي سائين کي اهو علم، اها ڄاڻ ته عائشه ڪجاوي ۾ ويٺي آ. سائين جن نماز پڙهائي ۽ جلدي جلدي سائين جن جماعت کي چيو هلڻ شروع ڪيو ۽ ڪجاوي کي سائين جن کڻائي ڏاچيء تي رکرايو. هاڻي ڏاچي هلي ٿي. سائين جن کي اهو پتو ناهي ته ڪجاوو خالي آ، عائشه رهجي وئي آ. چئو ته غيب جو علم ڪنهن کي آ؟ الله کي. ڳالهايو نه ٿا ڇا؟ نعوذ بالله نبي سائين 40 ڏينهن 40 راتيون جو ڊرامو ڪيو. نبي سائين جن هليا او سائين جن جنگ لاء جماعت سائين جن سان گڏ آ، ڪجاوو به ڏاچيء تي آ. امان شاھ ويچاري قضا حاجت ڪري جيئن جو موٽي آئي ڏسي ته ڪو به ماڻهو موجود ناهي، سڀ هليا ويا آهن. امان ساڻ ويچاري الله اڪبر ڪري وڻ جو پاسڙو وٺي مٿئون رئو پائي ويهي رهي آ غم ۾. ته هاڻي ڇا ٿيندو؟ ان زماني ۾ جيڪو ماڻهو به سفر ڪندو هو، جيڪو به قافلو هلندو هو ته ان جي ڪنڊ ٻٽن ڪلوميٽرن جي مفاصلي تي هڪڙو ماڻهو ٻيو ڇڏيندا ته جيڪڏهن قافلي وارن کان ڪا شيء رستي ۾ رهجي وڃي ته توهان اها شيء کڻيون اچو. هڪڙي صحابي کي نبي سائين جن ٻٽن ڪلوميٽرن جي مفاصلي تي پوئتي ويهاريو. ها ها اهو صحابي جڏهن آيو پئي هيئن جو نظر ڪري ته اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ور سان ٽيڪري لڳائي ويٺي آ. ڇو ته پردي کان پهرين صحابي اما عائشه کي ڏٺو، رڙ نڪري ويس چي اما، اما عائشه جلدي هوشيار ٿي وئي. پنهنجي رئي کي سڌو ڪري پردي کي بحال ڪيائين. صحابيء ويچاري ڏاچي ويهاري ۽ اکيون بند ڪري امان سائڻ کي عرض فرمائي، امان! اچو ڏاچي حاضر آ، مان توهان کي مديني پڄايان. ڳالهه ايتري ٿي، هاڻي اهو صحابي کڻي امان عائشه کي مديني پهتو. عبدالله بن ابي رئيس المنافقين مديني شريف ۾ ڳالهيون گهلائي ڇڏيون ته عائشه جو هن سان انجام هو. عائشه جو هن سان ٽيم رکيل هو، تڏهن عائشه پوئتي رهجي وئي. الائي ڪهڙيون چميون گويون مديني ۾ ڦيريون. نبي سائين جن کي ويچاري کي سائين جن کي خبر پئي آ. سائين جن جي اکين مبارڪ مان زارو قطار پاڻي ٿو وهي. نبي سائين جي گهر واريء تي هيڏو وڏو الزام، هيڏي وڏي تهمت. اٺ ڏهاڙا گذريا، اما عائشه کي خبر پئي آ ته تنهنجي مٿان هي الزام ۽ تهمت لڳي آ. اما سائڻ جي پيرن هيٺان زمين ڇڏائجي وئي آ. اما سائڻ سمجهي ٿي تڏهن ته مان مٺڙي محمد ڪريم سان ڳالهائڻ جي ڪوشش پئي ڪيان پر سهڻو نبي ڳالهائي نه پيو. مان کي ڳالهه سمجهه ۾ نه پئي اچي ته ڇو سهڻو سائين ناراض آ. هاڻي خبر پئي آ ته هن جي ڪري مٺڙو محمد ڪريم ناراض آ. هاڻي اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها نبي سائين کان اجازت وٺي پنهنجي گهر ابوبڪر صديق جي گهرڙي ۾ اچي ٿي ۽ اما! اسان اچي حضرت ابوبڪر صديق سان ڀاڪرڙو ٿي پائي، اچي پنهنجي ماء ام رومان سان ڀاڪر ٿي پائي، زارو قطار اکين نار ٿا وهنس، بابي کي چوي ٿي او بابا! هي مون تي ڪوڙو الزام آ، امان کي چوي ٿي او امان! هي منهنجي مٿئون ڪوڙو الزام آ، هروڀرو مون تي تهمت هنئي وئي آ، مان پاڪ ئي پاڪ آ، پاڪ ئي پاڪ آ، ڪا به منهنجي دل ۾ بي ايماني ڪانه. 40 ڏينهن 40 راتيون اهو ماحول آهي. نبي سائين جن کي نه پاڻي ٿو وڻي نه ماني ٿي وڻي. نبي سائين جن کلن ئي نٿا، سائين جن جي اکين مبارڪ مان پاڻي ٿو وهي. امان عائشه جي اتي اها حالت لڳي پئي آهي، سڄي گهر جا ڪپڙا امان سائڻ جي مٿون وڌو، پر پوء به امان سائڻ بخار ۾ ڏڪي ٿي. الله امان سائڻ فرمايو، اهو وقت منهنجي مٿان اهڙو اچي ويو جو دل ٿئي پئي پاڻ کي وڃي کوهه ۾ اڇلائي ماريان، پر مون کي پياري محمد ڪريم جي حديث پئي ياد اچي ته خودڪشي ڪفر آ، تڏهن وري پاڻ کي سنڀالي ورتم. ته اهڙو اهو وقت اچي ويو. 40 ڏينهن 40 راتيون گذريون. گهڻا ڏينهن گهڻيون راتيون؟ 40 ڏينهن 40 40 ڏينهن 40 راتيون. نبي سائين جن صحابه سان مشورا ٿا ڪن، اسامه! ڏي حال احوال، تون ڪيئن ٿو منهنجي گهر واري کي سمجهين؟ حضرت اسامه ٿو فرمائي، سائين توهان جي گهر واري سائين پاڪ آ. سائين جن فرمايو، ڪيئن؟ چيائين، سائين ماکيء جي مک يا عام مک حرام تي به ويندي آ، حلال تي به ويندي آ، پر الله سائين ان جي مٿان پابندي هنئي آ ته توهان جي جسم اطهر تي نٿي ويهي سگهي، جو رب ان کي فرمايو آ ته ماکيء جي مک يا عام مک ڪڏهن توهين گندگيء تي ويهو ٿيون، ڪڏهن مٺاڻ تي ٿيون ويهو، ڪڏهن پاڪائيء تي ٿيون ويهو، ڪڏهن پليتيء تي ٿيون ويهو، ائين نه جو توهان جا پير پليتيء ۾ ڀريل هجن، منهنجي پياري محمد ڪريم جي جسم اطهر تي توهين ويهو، مان الله سائين ايتري پليتي به سهڻي نبي جي جسم مبارڪ تي برداشت ڪرڻ لاء تيار ناهيان. چيائين، سائين جڏهن الله سائين ماکيء جي مک جي. پيرن واري پليتي برداشت نه ٿو ڪري سگهي ته اهو الله سائين توهان کي آشا اهڙي پليت ڪيئن ڏيندو؟ تنهنجي ڪري سائين اهو ڪوڙ آ آشا پاڪ آ. وري نبي سائين جن حضرت عثمان کان پڇا ڪئي، عثمان تون حوال ڏي؟ چيائين سائين مانجو عرض اهو آ توهان هڪ ڏهاڙي نماز ۾ هيو، نماز جي دوران توهان پنهنجي چوپل مبارڪ لاٿي. توهان جو لاٿي ته اسان به لاٿي. پوء سائين توهان نماز کان فارغ ٿي اسان کي چيو ته توهان ڇو چوپڙيون لاٿيون؟ پوء اسان عرض ڪيو سائين توهان جو لاٿي ته اسان به لاٿي. سائين جن فرمايو مان ان لاء لاٿي جو منهنجي جبرائيل امين آيو چئي ته سائين جتيء جي هيٺون پليتي لڳي پئي آ، الله سائين فرمائي ٿو ته مان اها پليتي تو محمد ڪريم جي جسم مبارڪ سان برداشت نه ٿو ڪري سگهان، تنهن جي ڪري نماز جي حالت ۾ پنهنجي جتي مبارڪ لاهي ڇڏي. حضرت عثمان ٿو فرمائي، سائين الله سائين اها جتي توهان جي پيرن مبارڪن ۾ برداشت نه ٿو ڪري جنهن ۾ ٿوري پليتي لڳي هئي، ته پوء جيڪڏهن عائشه غلط خيال واري هئي ته الله سائين ڪيئن توهان جي بستري تي آندي؟ وري نبي سائين جن حضرت عمر سائين جي نظر ڏي عمر، ڇو ته حضرت عمر سائين جي راء ايڏي اهميت رکندي جڏهن به حضرت عمر زمين تي راء ڏيندو ته الله سائين قرآن مجيد نازل فرمائيندو. سبحان الله. چئو سبحان الله. سائين فرمايو عمر تون حوال ڏي، تون ڇا ٿو منهنجي گهر واريء جي ڪردار تي خيال رکين؟ حضرت عمر فرمائي ٿو سائين اهو رشتو توهان جو عائشه سان ڪنهن ڪرايو؟ نبي سائين جن آڱر مبارڪ جو اشارو ڪري فرمايو الله سائين. اتي حضرت عمر سائين فرمايو ڇا سائين الله سائين کي علم نه هو ته عائشه اهڙي خيال جي آ؟ رب سائين ڪيئن بهتان جو ان سان نڪاح ڪرايو؟ سائين اهو ڪوڙ آ، اهو بهتان آ. مهرباني فرمائي توهان ماڻهن جي ڳالهين کي نه لڳو. هذا بهتان عظيم. الله. هذا بهتان عظيم، هي حضرت عمر لفظ چيا جيڪي رب کي ايڏا وڻيا جو الله سين قرآن مجيد ۾ لکائي ڇڏيا. حضرت عمر چيو سائين وڏو اهو بهتان، ڪوڙ. الله اڪبر. 40 ڏينهن 40 راتيون نبي سائين جن پريشان هن. جيڪڏهن آج رات جائز هجي ها ته نبي سائين جن جنن کي سڏي پڇن ها ته او جنو حال احوال ڏيو، منهنجي گهر واري سچي آ ڪن ڪوڙي؟ هي الزام منهنجي گهر واريء تي سچو آ ڪن ڪوڙو؟ سائين جن کي علم هو ته جن سچ نه ڳالهائيندا آهن. سائين جن کي علم هو ته جنن وٽ غيب جو علم ناهي. تڏهن نبي سائين جنن کان پڇائي نه ڪئي. نبي سائين آزادي نه ڪئي. توڻي جو جن نبي سائين جا غلام ها، نبي سائين جا شاگرد ها. او جن جي شاگردي الله سائين قرآن مجيد ۾ هيئن بيان فرمائي، فرمائي انا سمعنا قرآنا عجبا يهدي الي الرشد فآمنا به ولن نشرڪ بربنا احدا. ايماني جذبي سان چئو سبحان الله. دل جي محبت سان چئو سبحان الله. ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. نعري تڪبير شان مصطفي شان صحابه نعري تڪبير. جي حاضرات صحيح هجي ها جن سچ ڳالهائين ها نبي سائين جنن کان نه پڇي ها. چئو منهنجا عزيزو منهنجا دوستو. 40 ڏينهن 40 راتيون نبي سائين جن پريشان. او 40 راتين نبي سائين جن اما عائشه جي گهر آيا، ابوبڪر صديق جي گهر آيا. اما عائشه ويچاري ڪپڙن ۾ ويڙهي پئي آ، بخار ۾ آ، ويچاريء جو جسم مبارڪ ڏڪي ٿو، سيء آ جسم ۾، سائين اچي ويٺا، ام رومان، حضرت اما عائشه جي امڙ، اها ڀاڄڙي ڪري پئي ۽ حضرت ابوبڪر صديق مٿي صوفي تي قرآن مجيد جي تلاوت پيو ڪري. قرآن مجيد پيو پڙهي، ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء فبأي آلاء ربڪما تڪذبان. حضرت ابوبڪر صديق روئي ٿو قرآن مجيد پڙهي تلاوت ڪري مٿي سوکي تي ام رومان وري ٻاجهري ٿي ڪري ۽ اما عائشه هيٺ ستي پئي آ کٽ تي نبي سائين جن فرمايو عائشه انسان غلطيء جو گهر آ. او عائشه جيڪڏهن توکان گناهه ٿي ويو آ، غلطي ٿي وئي آ ته اقرار ڪر. الله سائين رحيم ڪريم آ، معاف ڪندو. امان سائڻ جي اکين مبارڪ مان پاڻي وڙهيو. امان سائڻ فرمايو، سائين توهان به ائين ٿا چئو، ڀلي سڄي دنيا چوي، پر مون کي ايڏو ڏک نه ٿيو جيڏو توهان جي چوڻ سان ڏک ٿيو آهي. سائين مان الله جي ذات جو قسم ٿي کڻي چوان ته مان. اهڙي خيال واري ناهيان، مان اهو گندو ڪم ڪيو ئي ناهي. سائين مون کي الله تي يقين آ، الله سائين ضرور منهنجي عزت جي شاهدي ڏيندو. امان سائڻ ڏن قرآن ئي روئي ٿي ۽ پڪاري ٿي، او منهنجا الله! منهنجي عزت جو تحفظ ڪر، او منهنجا الله! منهنجي شان جو تحفظ ڪر، او منهنجا الله! منهنجي مان جو تحفظ ڪر. او اسان جي اما، مؤمنن جي اما، اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها. وارو قطار ڪنو نار ٿيو آهي. اتي الله جي رحمت جلال ۾ اچي وئي. قرآن مجيد جو نزول شروع ٿيو. نبي سائين جن چادر مبارڪ پنهنجي مٿون ڏني. ها قرآن مجيد نازل ٿو ٿئي. 18 آيتون الله سائين اتي جو اتي اما عائشه جي شان مان عزت ۾ نازل فرمايو. جڏهن نبي سائين جن چادر مبارڪ پري فرمائي، سائين جن جو چهرو مبارڪ پگهريو پيو هو. اما سائڻ فرمائي ٿي، ائين پيو محسوس ٿئي ڄڻ چوڏهينء جو چنڊ بادلن مان ٻاهر نڪتو آ، جھڙ مان ٻاهر نڪتو آ. او اما سائڻ فرمايو، پياري محمد ڪريم اٿي مان کي ڀاڪر پاتو، نيڻ تي چمي ڏئي فرمائي، عائشه! واهه جو الله سائين کي تون پياري آن، جو الله سائين تنهنجي شان ۾، تنهنجي مان ۾، تنهنجي عزت ۾ قرآن مجيد جون 18 آيتون نازل فرمايون. الله سائين فرمائي ٿو، ان الذين يرمون المحصنات المؤمنات. ان الذين يرمون المحصنات المؤمنات لعنوا في الدنيا لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. ان الذين يرمون المحصنات الغافلات المؤمنات. الله فرمايو، منهنجا پيارا محمد ڪريم تنهنجي گهر واري ان گناهه جي سوچ کان به بي خبر آهي. هي ڪوڙو الزام هنيو اٿئون. مان 18 قرآن مجيد جون آيتون نازل ڪري تنهنجي گهر واري جي پاڪ دامني مان الله بيان ٿو فرمايان. سبحان الله. منهنجا عزيزو منهنجا دوستو چئو اسان جي امان پاڪ آ. چئو امان پاڪ آ. چئو اسان جي امان پاڪ آ. پاڪ آ. هي وري يار امان ويچاري کي گهٽ وڌ ٿا ڳالهايو. مرو ته توهان کي خبر اٿو. قرآن عظيم ۾ الله فرمائي النبي اولي بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. الله سائين ايمان وارن جون ٻه نشانيون بيان ڪيون هن آيت ۾. الله فرمايو هڪ ته ايمان وارا پنهنجي جان کان، پنهنجي مال کان، پنهنجن ٻچن ٻارن کان وڌيڪ تو محمد ڪريم کي چاهيندا آهن ۽ ٻئي نمبر تي ايمان وارن جي اها نشاني آهي وازواجه امهاتهم تنهنجي گهر وارن کي ايمان وارا امڙيون ڪري مڃيندا آهن. جيڪو نبي سائين جي گهر وارن کي امان نٿو ڪري مڃي، چئو اهو مسلمان ئي ناهي. چئو قرآن مجيد جي فيصلي مطابق اهو ايمان وارو ئي ناهي. منهنجا عزيزو، منهنجا دوستو، پاڻ سنڀاليو، مهرباني ڪري پاڻ ۾ صحيح معنيٰ ۾ ايمان پيدا ڪيو. شراب نه پيئو، جوا نه کيڏو، ڌاڙا نه هڻايو، غير الله جا سجدا نه ڏيو. بي نمازي نه ٿيو، بي روزائت نه ٿيو، بي دين نه ٿيو، سياڻا ٿيو، عنقريب حياتي کٽڻ واري آ، عنقريب مرڻ وارا آهون، عنقريب دنيا جو جهان ڇڏڻ وارا آهون، پاڻ کي سچو ۽ پڪو مسلمان ڪري مارون ته الله ڄاڻي ٿو دنيا به اسان عزت واري بڻائي وڃون ته قبر قيامت به اسان جي سينگارجي وڃي. اڄ ارادو ڪيو چئو انشاء الله پاڻ کي قرآن مجيد جي مطابق بڻائينداسين. چئو انشاء الله پاڻ کي نبي سائين جو سچو غلام بڻائينداسين. تابعدار بڻائينداسين. دعا آهي ته الله تعالي منهنجي ڀائرن جي محنت قبول فرمائي. جفاڪشي قبول فرمائي. الله تعالي ڀائو جاويد جي، ڀائو زبير جي ۽ ٻين دوستن جي جن به هن ۾ جلسي ۾ جاني يا مالي تعاون ڪيو آ. ڀائو جاويد جي والد صاحب يا ٻين دوستن يارن هن جلسي ۾ 5 رپيا ڏنا آهن، الله تعالي انهن جي رزق ۾ روزيء ۾.